سيف الله علي، وجه الله علي، أسد الله علي. علي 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 علي. مانی هل أتى مانی كل كفى يا علي، وارث منبر پاک خیر الورى يا علي. اے مددگار من شاہ و سردار من یا علی یا علی یا علی یا علی. اے وارث عالم علی یا علی، اے وارث ماتم علی یا علی.